السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم بقناة فلاق اس في تي خاصة باستعداد الامتحانات الوطنية وكذلك الفروض وفهم دروس بكالوريا خيار عربية وكذلك خيار فرنسية. Alors في هذا الفيديو ان شاء الله on va continuer les résumés du premier chapitre et on va consacrer نخصو هذا الفيديو هذه pour un résumé de la fermentation. Alors على بركة الله. Alors la fermentation معروفة بأن فيها deux types. Alors on commence par la fermentation alcoolique. Alors la fermentation alcoolique معروف عليها كتكون chez les levures, c'est-à-dire عند les champignons et quelques bactéries. Alors déjà la fermentation elle est constituée de deux étapes. صافين. La première étape est la glycolyse. Alors déjà في la glycolyse درنا une vidéo ديالها, درنا واحد le résumé ديالها. Alors 2CH3COCOH اللي هو l'acide pyruvique ou bien le pyruvate. Et deux molécules de NADH+, les séminums des pouvoirs réducteurs ou bien des composés réduits, ou bien des coenzymes réduits, et deux molécules d'ATP, ce qu'on cherche. Alors, la fermentation, l'hyaloplasme ou bien le cytosol, déjà l'absence d'oxygène, et que le pyruvate ou bien l'acide pyruvique, il reste au niveau du hyaloplasme ou bien du cytosol, et il va subir une réduction. Déjà, la respiration, on a une oxydation de l'acide pyruvique. كيمشيو انه H plus E- وكيتحول لاسيتيل كونزيم عفوا. اما بالنسبه لا فيرمونطاسيون لو كونترير لاسيد بيريفيك اللي هو CH3COCOH غتلاحظوا انه il va gagner les protons et les électrons, غيربح H plus E-. من عند من غياخذهم من عند ال NADH+. صافين. دونك اللي خصنا نركزوا فيه مزيان اي كو في لا فيرمونطاسيون لي بوفوار ريدكتور ال NADH+, لو NAD se réduit en NADH+, يعني كينتجوا en même temps كيتم استهلاك ديالهم l'oxydation ديالهم au niveau du cytosol. Alors là le NADH+ ما كتعطيش l'ATP في le cas ديال la fermentation. Ce qui est à noter est que la fermentation alcoolique معروفة par un dégagement de CO2. Alors هاد le CO2 راه هو اللي جاينا من l'acide pyruvique, هي CO2 اللي لونتها بالخضر. alors que الا حسبنا اللي شفنا لو ريست غيبقى لنا جوج الكربون وثلاثه ديال الهيدروجين وواحد ديال الاكسجين. صافي عفوا. دونك لو CH3 هو هذا, وهاد لو او مع هاد الH هي هذه اللي كاينه هنا, ولو كربون هو هذا. ولكن كنلاحظ ان هاد اللي سميناه ليتانول ديجا عنده زايده جوج ديال H. الا حسبنا لو نومبر دي بروتون د H ولا ديال لي زاتوم د H غتلقى 3 زائد 1 هي 4 في ليتانول. الوغ هنا شحال عندي 3 زائد 1 هي 4. متفقين؟ الوغ إلا حسبنا لو نومبر دي زاتوم ديدروجين في لاسيد بيريفيك غتلقى 3 زائد 1 هي 4. الوغ في لو كا ديال ليتانول il contient 3 plus 2 plus 1. دونك 3 plus 2 ça fait 5 plus 1 ça fait 6. إذا هنا عندي 6 ديال الهيدروجين, هنا عندي جوست 4. يعني كاينه واحد الاضافه ديال دو موليكول H منين جاو من NADH+. داكشي علاش كنقولوا ان لاسيد بيريفيك va subir une réduction. علاش؟ حيت غيربح لي زيليكترون لي بروتون من عند NADH+ et se transforme en éthanol avec un dégagement de CO2. في طبيعه الحال لو NAD هنا بويسك خدينا له H+ ديالو il sera oxydé en NAD+. ما ننساش هادشي كامل كيوقع فين في لو سيتوزول. alors quelles sont les réactions اللي وقعوا حاليا؟ ما ننساش لي رياكسيون ديال لا غليكوليز, لان ملي كنقول لا فيرمونطاسيون فيها دو ايتاب, لا غليكوليز اي لا ريدكسيون دو لاسيد بيريفيك. فوالا. دونك لو غليكوز ديجا بديت بلو غليكوز في لا غليكوليز il va subir une oxydation. le glucose sera oxydé. l'acide pyruvique قلنا غيربح لي H+, donc réduction. les pouvoirs réducteurs في لو ديبي في لا غليكوليز قلنا لو NAD il se réduit en NADH+, c'est une réduction. Alors que là, le NADH+, il se transforme en NAD+. Donc, il y a une perte des électrons et des protons. Donc, c'est une oxydation. Alors, qu'il y a une réduction suivie d'une oxydation. بالنسبة les pouvoirs réducteurs. Alors, déjà, on a la formation de l'ATP في la glycolyse. L'étape الثانية كتلاحظوا ما كاينش فيها la formation de l'ATP. Donc, le bilan énergétique de la fermentation, c'est combien? C'est 2 ATP. هنا عندي 2, هنا ما عنديش. Donc, 2 plus 0, ça fait 2. هنا l'ATP puisqu'il y a formation de l'ATP كنقولوا c'est une phosphorylation. alors هنا عندنا un dégagement de CO2, donc c'est une décarboxylation. الان ما عليا غير ندير ليكواسيون جلوبال ديال لا فيرمونطاسيون الكوليك. دونك غنبدا بلو ديبي ديالي بديت باش بلو غليكوز. اون فان دو كونط ما غندخلش لاسيد بيريفيك. علاش؟ هنا سي ان برودوي, هنا سي ان رياكتيف, حاجه نتجتها واستهلكتها. دونك في التوتال غنقول بحال ما كاينش. باش كنبدا بلو غليكوز اي اون فان دو كونط
كنسالي باش بليتانول وبالسي او 2 حتى الاناث دي ما ندخلهاش. علاش؟ حيت هنايا صايبط الاناث دي اش بلس تم الانتاج ديالها، هنا تم الاستهلاك ديالها، دونك ما غتاثرش. دونك غيكون عندي لو غلوكوز كوم رياكتيف، غيكون عندي لا تي بي كوم برودوي، غيكون ليتانول وبالسي او 2. Donc l'équation globale sera le glucose plus 2 molécules d'ADP plus PI pour donner l'éthanol et le CO2 avec 2 molécules d'ATP. Alors on passe à la fermentation lactique. Donc la fermentation lactique, il se fait au niveau du muscle. Il y a deux étapes بحال la fermentation alcoolique كتبدا بلا glycolyse وكتنتهي بالإيطاب الثانية اللي هي la réduction de l'acide pyruvique. في كاين الاختلاف، لاحظ معايا تقريبا نفس الشيء. عندي لاسيد بيروفيك غادي تزاد عليه لو NADH بلس ديجا اللي تنتج معاه في لا غليكوليز. هنا ما غاديش يكون عندي ليبيراسيون دو سي او 2، فويي. دونك هنا كايناش سي او 2. الوغ انا من غنحصل سكون ابيل لاسيد لاكتيك. الوغ ديجا الا خديت لا فورمول شيميك د لاسيد لاكتيك مع لاسيد بيروفيك غيبان لك نفس الحاجه، سي اش 3 سي اش 3. الوغ هنا عندي سي او، هنا شنو كتلاحظ؟ سي اش او اش ضفت جوج ديال الاش. منين جبنا هاد الاش؟ من عند لي ان دي اش بلس. داكوغ فوالا هاد لي دو اش هما هادو اللي هنا. دونك شنو كنقول؟ لاسيد بيروفيك ا غانيي لي بروتون اي لي الكترون، دونك سي اون ريدكسيون. فوالا الوغ لي تيب دو رياكسيون سي سامبل. Voilà, oxydation du glucose, réduction de l'acide pyruvique, réduction suivie d'une oxydation du pouvoir réducteur et une phosphorylation de l'ATP. Alors l'équation globale, بحال la fermentation alcoolique, غير هنا عوض l'éthanol غادي نلقى l'acide lactique وما غنلقاش CO2. Vous voyez les types de réactions, هنا عندنا les mêmes types de réactions, sauf que la fermentation alcoolique, il y a une décarboxylation, c'est-à-dire il y a un enlèvement du carbone sous forme de CO2, un dégagement du dioxyde de carbone, alors la fermentation lactique ما كاينش. alors هنا نردوا البال مزيان ملي كنكونوا خدامين في لي زيكزيرسيس فيهم لو مسكل ولا كنهضروا على ان اتليت يعني واحد العداء ولا هذا، دونك الا هضرنا على لا فيرمونطاسيون واخا ما يسميهاش اوتوماتيكمون خصني نفهم انني خدام في لا فيرمونطاسيون لاكتيك. alors maintenant les produits ديجا شنو كنلاحظ في لا فيرمونطاسيون؟ كاين عندي ان ديغاجمون ديال CO2 فوالا، وكاين عندي ليتانول، ou bien في la fermentation lactique عندي l'acide lactique. alors soit l'acide lactique soit l'éthanol ce sont des résidus organiques بقايا ولا حثالات عضوية. alors déjà il contient normalement de l'énergie. si on continue à dégrader هاد les deux molécules غنحصلوا على l'énergie. mais là في لو كا ديال l'acide lactique ما كيديرش لا dégradation ديال هاد لو ريزيدي هذا ديال l'acide lactique. علاش؟ حيت ما عندناش لي زونزيم اللي غيقطعوه، دونك كيبقى وكيدير دي بروبليم. هاد لي بروبليم احنا غنشوفوهم هنايا في لي بروبريتي. فوالا دونك داكشي علاش كنعتبر ان ريزيدو اورغانيك. الوغ هنا خصني ندير ان كومباريزون ما بين الفيرمونطاسيون والريسبيراسيون. لا ريسبيراسيون كانوا عندنا دي ريزيدي مينيرو اللي هو CO2 et H2O، الوغ كو لا عندي هنايا ليتانول اي لو لاكتات او بيان الوغ اون دي لاسيد لاكتيك او بيان لاكتات، سي لا ميم شوز. Vous voyez donc soit l'acide lactique qui est un carbone lié avec hydrogène avec oxygène, une matière organique. Donc les produits ce sont des résidus organiques. Voilà. Alors donc la fermentation, il a la le glycose, mais une dégradation complète qui est une matière organique. Donc je commence par une matière organique et je termine par une matière organique. Donc c'est une dégradation incomplète, partielle du glycose. Alors l'acide pyruvique, il a subi une réduction. Voilà. Et les causes maintenant, donc puisque déjà on a l'acide lactique, surtout l'acide lactique, donc CH3CH OH, alors شنو كيوقع؟ كيوقع هاد H+ كتفرق على هاد لا موليكول صافي. دونك كتولي عندي CH3CH OH CO-. alors le H+ شنو غيوقع على هاد H+ هادي؟ غادا تمشي في لو سون وغادا تهبط لو بي اش، غتنقص لنا من لاكتيفيتي دي زونزيم، وهاد لي زونزيم الى نقصوا لاكتيفيتي دونك لو كور ديالنا ما كيبقاش يشتغل بنفس الطريقه، كيكوزي لي كرون اي اون ميم طون كياجي حتى لي زونزيم اللي غيقدروا ينتجوا لنا لا تي بي اي اوتر. وديجا هنايا عندي جوست دو موليكول دا تي بي في لو كا ديال لا فيرمونطاسيون. دونك لا بيرسون اللي غيستعمل لا فيرمونطاسيون كيكون ما كيديرش لونطرينمون بزاف، الوغ شنو كيوقع له؟ دغيا كيوقع لا فاتيغ. علاش؟ لان دو موليكول دا تي بي سي ان ريزيرف دا تي بي اللي هو فيبل، دونك دو موليكول دا تي بي ما كتخلينيش نتمشى مسافه طويله، دونك دغيا كنحس باش بلا فاتيغ. هادشي غنشوفو ان شاء الله في لي زيكزيرسيس. فوالا الوغ دونك لو ليو ديال لا فيرمونطاسيون سي لو سيتوزول uniquement
et se fait en absence d'oxygène. Donc on dit le milieu est anaérobique, ou bien on dit que la fermentation se fait en anaérobiose. Alors la production, il y a que de molécules d'ATP, ما ننساش انها جايه من la glycolyse. هاد l'ATP اللي كاين ولا glycolyse c'est une étape de la fermentation. Donc عندي الحق نحسبها. Le rendement énergétique de la fermentation, il est très faible, تقريبا 2,1%. Voilà. خاصني ضروري ندير la fermentation, ندير une comparaison ما بين la fermentation et la respiration.